اقلیتانی حقانی بارہ ءَ کہ یکے ءَ جرمے کرتہ، فرض کن مری ءَ، بگٹی ءَ، بلوچے ءَ، کجام سردارے ءَ یا دگرے ءَ، یک بلوچے ءَ سردارے ءِ سر مردمے مالے دزتگی یا جتگی یا کہ اقلیت ہندو سکھ آ بوتگاں، آیانی اور جنین ءِ سرا ایشاں کمو کلیئر کن، اے چون بوتگاں؟ جی ہاں، میں جی، ہاں۔ عرض اش انت کہ تو دو ہبر کتا، تو ہمے سری پوڑانی ہما قصہ کہ تو کتگا، آ ہمے رنگ ءَ بالکل سادہ ایں سماج ءِ، سادہ ایں رواج ءِ، سادہ ایں سماج ءِ، سادہ ایں انسانی ٹوک انت۔ ترا اگر من دلچسپی ءَ گوشاں کہ تو توپک ءَ کہ زرتو روگ ءَ ئے، دگا روگ ءَ ئے، ترا توپک اگر راستیں کوفگ ءَ انت تو باز میاری ئے۔ توپک ترا چپیں کوفگ ءَ زیری۔ یعنی اے دلچسپ ایں۔ حالانکہ اگر تو توپک وقتے ءَ دیسا تو آئی ہما گھاٹ کہ استیں، آ تو جان ءَ مان کے جان ءَ دور کنت۔ یعنی کہ چپیں کوفگ ءَ کنی تو ہما گھاٹ راستیں پلو ایں ترا دور کنت۔ لیکن آئی باوجود آ ترا چپیں پلو ءَ زیرگی، ترا راستیں پلو ءَ زرت نہ کنی۔ ہمے رنگ ءَ زہم و کاٹار و پلانی ہر شے کوڈ وثی ہندا موجود۔ سادہ ایں، جوائیں سماجے ءَ۔ اور ان توقع دارگی کہ ہر وقت آ سماج پیچیدہ بیگیں، تئی ہما رواج یا نزور بیگاں یا وثار یکدم امینڈمنٹ آرگاں، ترمیم آرگاں۔ ہر کسے کہ ترمیم نیاری، تبدیلی نیاری، ہما رو گار بی، ہمیں کلچر رو گار بی۔ بلوچ کلچر گار بی، اگر بلوچ کلچر تبدیلیاں وثی اندرا جذب مخاں۔ دنیا تبدیل بیگیں، اے گوشی نہ صاحب، ما ہما رنگ ءَ نلکا آف نہ وراں، ما بجلی لوگ ءَ نہ جناں، نہ، ترا تو کنگی ایں، ترا جاگہ دیگی، ہما جوائیں شیاں ترا جاگہ دیگی۔ نی کہ تا دومی ہبر ءَ ٹوک کتا اے دا نی ما ہما وقتا تو عرض ءَ ترا کناں کہ بازیں رواج مئے جوائیں نہ، بازیں رواج مئے اندر خرابیں ہم استاں۔ ہما وقتے ءَ ٹھیک بیگا، ٹھیک کنگ ءَ اتنتش، وقتے ءَ ٹھیک نہ کنگ ءَ اتنتش۔ اقلیت مئے اندرا زیادہ تر یکے تو مذہبی اقلیت ءَ، یعنی مئے علاقانی اندرا بکال است اتاں۔ بلوچ اتاں تو عزت دات، کل کار کوس، لیکن ہماہانی چیزے چہ جدا اتاں۔ تو ہما عامیں بلوچ ءَ زیادہ عزت دات، زیادہ تحفظ دات، اے خاطرا کہ آ ترا گور نشتی ایں، سوداگرے اتکو نشتی ایں، مذہب دومی نی، لہذا ترا ہما مذہب ءَ قدر کنگی ایں۔ منا یاد مئے زمانہ بکالانی دکان اتاں اور بکال ترا خبر ہے، گوخ آنی ماس ایں۔ گوخ گوشت نہ ورن تو گوخ کشغ وش نہ کناں۔ اور ما ہر وقت یا مخلوق کوہا کسیا مالے کشتگا، پسے گوخے کشتگا، ہمائی پوست زرت کارتش بازارا پہ بہا کنگا، نی من چون کنتی پوستا، ظاہر ہے ادا کاری مارکیٹ ءَ بہا کنتی۔ نی اودا بکال کہ پوست کہ دیسے شور مچائیں، ہلے ظلمے بیتا، مات پوست آرتے وغیرہ وغیرہ۔ گڑا باقی مریاں ما بڑائیں تائی مدد کسیں۔ یا ہما مرد گوشتیں سی پوست آنگو کن، جدائی ءَ برو ہمودا سوداگر کاں تی گندا مسلمانے، یا گڑا بکال وڑے وڑے یا اندر وسی دکان اندر پہ خیال کسش کہ واقعی ایشی چکا، یعنی ہما ڈکھیائیں کارے بی۔ آئی مرگ اتاں تو ہمائی باقاعدہ ہما شمشان گھاٹ مودا موجود ءَ، وتی سوت کش، ہمائی رسم و رواج، کل احترام، عزت ما ہمائی کس۔ چیزے حق ہمائی جوائن اتاں، ہما کل ما ہرچی کہ ہما مرد مذہبی اقلیت ما آہانی ما سوائے ژ یا مردمے ءَ یا دورے بریں آتک، خرابیں آتک کہ ہمائی ءَ ما گڑبڑ کتا۔ ادروائز ما مذہبی اقلیت بکالاں گوں باز جوائیں سلوک کت۔ فضولیں وخت آتکا نصیر خان نوری زمانہ۔ نصیر خان نوری شریفیں مردے ءَ بیتگا من گوں کابل ءَ وخت ہمودا گوازینتی، ورنا، یعنی چکی ءَ ورنا ہمودا بیتا، مزن اکسن ہمودا بیتا۔ تو اے دے ہما مذہبی خیالات پجی آرتگ انتی۔ تو اے کہ آتکا گڑا کلات ریاست چکا پابندی جتے کہ بکال کہ استیں، اسپ ءَ زوار بیتہ نوی بکال، پرچے کہ بکالے، اش فرق معلوم کنگ واسطہ اے ہر چکا زوار بیتہ بی، اے مادن چکا زوار بیتہ نوی۔ یک۔ دومی بکال ءَ کہ استیں، ہما مزائیں پٹ نیشتنتی۔ بکال بلا جدائی یا جزی، اے مرد ہما مذہبی اثر اتنتی، بلوچیت نیا ایدا۔ بلوچیت تو بکال مئے گیرا دا مری بگٹیانی اندرا، آنگو بزدار، مئے سیوی ءَ دانٹی موجوداں، کلاتا موجوداں، نوشکی و مستونگا موجوداں، بھاگا موجوداں، جیکب آبادا موجوداں۔ حرام کہ فرق کسے کنت کہ اے نی بکالے یا مسلمان۔ اور گڑا بگٹی صاحب، اکبر بگٹی ءَ تو ہمے کمال کتگ کہ ہما کلاں گوشتی بکالاں کہ کہ وثی پجیا بگٹی لفظ ءَ ضرور لکھے۔ یعنی ارجن داس بگٹی مئے ڈپٹی اسپیکر ءَ اسمبلی ءَ، گڑا ڈومکیانی بکال کہ است اتاں، ہما وثی پجیا باقاعدہ نام ڈومکی ءَ لکھت۔ تو ما زبردستیں ہماہانی عزت ءَ کت۔ مئے اندرا گڑبڑ صرف دو اقلیتاں گوں بیگ ءَ کہ باز پڑھا لکھا ایں مردماں باز جہاد ءِ ضرورت ایں کہ ہمے رواجانی خلاف ءَ بلاں ٹوکا کناں، ہر کسے بلاں ہمے ہبرا کن۔ یکے مریٹا ایں، یکے ڈومب و جت ایں۔ اے سئے ہمے رنگین ایں کہ اشانی سرا ما حد ءَ ژہ زیادہ ظلم ءَ کنگ ءَ۔ یعنی اور جب سنی یعنی باز تاریخی طور ءَ ما ظلم ءَ کنگ ءَ۔ ڈومب، مریٹا یا جت اور عام بلوچ، اے برابر نیانت۔ ہما وخت ءَ باز نہ یادداشت دانکو کار کن، اے برابر نیانت۔ یعنی عامیں بلوچ یا مردے مری اور جت و ڈومب و مریٹا ءِ سئے مڑد مری، یعنی کشت و کوش ءَ انتقاماً، تو آئی باوجود آ سئے مرد مرتے، گڑا تے آئی ءَ خون با آئی ءَ دیگی ہما یک بلوچے۔ یعنی اے باز ظلمے کہ ما کنگا اوں۔ نی تو خیر چیز ختم بیتگاں، ہما رواج دی ختم بیتگاں، نی تو سرکار ءِ آئین و قانون و تھانہ مانہ واتکگاں، لیکن اے جنجالے بی۔ دومی آہانی جنینانی بارو۔ نہ، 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 بالکل حد ءَ زیادہ، اگر سیاہیں ٹکے استیں بلوچ کلچر، پاکیں کلچر اندرا تو آ ہمے اقلیتینانی جنانی بارو۔ من تفصیل ءَ گوں نہ رواں، ہر چیز ناروائی کہ ممکن ہے تئی ذہن اندرا ہما کل کاراں ما گوں ہما کنگا۔ کوشش کتا باز زبردست ہیں۔ خیر بخش دانکو زیندگا مئے مری ءِ سردار، آئی ءَ چو کوشش انا اڑائینتگا۔ وثی ہمے فوجی چے کہ است ات، ہرچی کہ ہما نامے تے گرے، ہمانی اندرا تے جت و ڈومب موجود اتاں باقاعدہ برابری سطح۔ چو کمڑو کوشش کتے، لیکن سماج اندرا ریزسٹنس ہیں، آہستہ آہستہ کنگی ہے۔ آ مرد تو شتا، لیکن اے مئے سرا دانتی مزائیں ڈیوٹی ہے کہ ما مریٹا، ڈومب و جت، اے دانکو براوریں بلوچے نوی، پاکیں بلوچے دانکو اے موی، اے مزائیں جہادے لوٹی صاحب، اشی ءَ کلاں کنگی، اشی تحریر تو بیثہ بی اے لفظاں گوں ما بیان کتہ نہ کناں کہ چکر زیادتی بی۔ جی ترا۔ جی منتوار۔ اے واجہ سنگت جی بلوچ کوسچن کنگ لوٹی، منی خیال سوالے۔ جی سنگت تو ہے۔ جی بات درا بلوچانا۔ آمین۔ منی یک سوالے کسانے۔ جی۔ کہ من کہ گندگا اوں کہ بلوچ ءِ تہا یک انا پرستی و یک ضدے است۔ جی یا ہاں۔ یک دومی ءِ ڈوبارگ ءَ۔ اے ہمے کلچر ءِ توکا درآمد چیزے یا اندرونی یک چیزے کہ ما آئی ءِ شکار اوں؟ او دیما اے انانیت و ضد کہ مئے بلوچانی توکا استے، چہ وڑا تبدیل بی؟ منتوار شمئے چہ منی سوال اشکتے۔ جی براس استیں، ہمے تو جوان ٹوکے کثہ، راست ایں، ہمے رنگ ایں، بالکل مار، چلو ضد تو خیر ایں، ہما مسئلہ ایں نہ، یک دومی ءَ گوں پازیٹیو مقابلہ بازی ہم جوان ایں، تو بڑے مردے یا من بڑے مردے آں، تو زیادہ وطن دوست ئے یا من زیادہ وطن دوست آں، تو جوائیں خیر خواہ ئے یا من، اے مقابلہ تو پازیٹیو ایں، اے تو جوائیں شے۔ لیکن اے کہ ما بہادراں قیمت ءَ تئی ءَ، اے گڑا غلطیں ٹوکے۔ من خامخا گوشاں تو بہادر کم ئے، من زیادہ آں، تو راستگو کم ئے، من راستگو زیادہ آں۔ ایشی ءَ ہم چلو مردم برداشت کو، فردانی چکا اگر بیت۔ مئے پرابلم ایش کہ ما بیتگوں قبائلی نظام۔ ما دو قبیلہ کہ آپس ءَ ہمساخ اسوں، گاوانڈی اسوں، پڑوسی اسوں، ما براس ہم است اسوں اور ما یک دومی دشمن ہم است اسوں۔ مثلاً رند و لاشار۔ اور شعر ہمیشیں کہ رند و لاشار پہ وسا براساں، پہ وسی بنڈے کشگا شاساں۔ یعنی براساں مستاں، بلے یک دومی ءِ جڑاں، یعنی بنڈا کشگا۔ تو اے پرابلم مارگو کہ ما دوئیں قبیلہ ہمساخ دے استوں، لیکن یک دومی دژمن دے استوں۔ کامن دژمن پیدا گئے تو ما براس بیگا ہوں، ما کامن دژمن آگو مڑگا ہوں۔ ہر وقت کامن دژمن شتا ما اغد ہما جنگ والی فطرت کہ میں ایسے میں آپسی ہما جنگا۔ اور ایشی اندرا پرابلم بیگیں کہ شاعر ہمیدا نیاما پیداگاں۔ شاعر ہر کس وثی قبیلہ ءِ مقرریں شاعر است۔ ہمے ہر وخت ءَ ہمے است کہ ہما جنگی شاعر مری ءِ جدا ءَ، بگٹی ءِ جدا ءَ، کھیتران ءِ جدا ءَ، دیوارانی جدا ءَ، ڈومبکی، ہر قبیلہ ءِ جند ءِ شاعرے موجود ءَ۔ اور ہر وخت ءَ کہ جنگ بیگا ءَ، آ رپورٹر ہمے ہما شاعر، ہما کسے کہ جوائیں جنگے کنگا ءَ، ہمائی تعریف کسی، ہما کہ خرابی ءَ جنگا کنگا، وثی چیانی اندرا گڑا ہما ڈوہ بارتی۔ لیکن بیانا بیانا گڑا مخالف قبیلہ خلاف ءَ اے مرد شاعری کت۔ گڑا آ قبیلہ والی شاعر ءَ اے قبیلہ خلاف ءَ دا اے حد ءَ بیثہ کہ مئے پیر ہم تقسیم بیتگاں۔ یعنی بگٹی ءِ پیر سہری کہ استیں آہانی قومی، یعنی قبیلوی پیر ایں۔ مئے مستیں توکلی، مئے کہ آپس ءَ جنگ بیگا تھا، مستیں توکلی ما اشتوں کہ تو دعا کن کہ بگٹی تباہ بی، اور بگٹی اشتوں گور سہری ءَ، ہمائی ءَ گوشتش کہ تو ایشاں بد دعا کن۔ اے حد ءَ بیانا بیانا کل ٹھیک ہے، ٹھیک ہے، لیکن چاکر زمانہ اگر ترا یاد بی، شہداد و مہناز ءِ جمع یک دومی ءَ شاعری اندرا ڈوبارگ، یک دومی ءَ بد گوشگ، یک دومی ءَ سفکیں ہبر کنگ، اے نی مئے علاقانی اندرا آتکو بیتہ کامن۔ خصوصاً تئی کہ موبائل سروس آتکا، واٹس اپ آتکا، فیس بک آتکا، اے رنگیں بکواسے کہ نئے تو رواج گندئے، نئے تو رسم گندئے، نئے تو مزن گندئے، نئے تو کسن گندئے، تئی ہرچی دلا آتکا تہ ہما کل کاراں کنگئے۔ اور اگر من ترا عرضا کنگا براس، اگر سیاست مویثیں بلوچ اندرا، سیاست مویثیں تو انتہائی تباہ کن اے چیزے۔ بچیں تہ مار مئے سیاست ءَ اے ہما بازار شہر والی پریس سیاست بی یا دومی طریقہ بازاں سیاست ءَ کسے کنگ ءَ۔ ہمے سیاست بلوچیت ءَ آرگ ءَ، ہر وڑے کہ ہما اجتماعیت پیداگ ءَ، ذرا اے فرق کفگ ءَ، پروسیس اندرا چیزے، لیکن سپیڈ باز سلو ءَ۔ جنگ کنگی مارشی چکا کہ بھئی من تئی بروتانی سرا چے اپ ہبرا کناں، وثی بروتاں ہرچی تعریف کنگی انت تو کن۔ یا مثلاً منا کسے گوشی کہ بھئی مثلاً من فلانا پارٹی ءَ گاں، آ دومی فلانا پارٹی ءَ، یا آ فلانا گروپ ءَ گاں، یا فلانا گروپ ءَ۔ نی منا کسے پولا کن کہ یار آ گروپ ءَ، من بجائے ہما گروپ ءَ ایر آرگ ءَ بد گوشگ ءَ، من وثی موقف ءَ پچے مدیاں۔ ہر کس ءَ خبر کفی یار اگر اشی موقف جدا ہیں تو ہمے خاطر آ پارٹی اندرا نہ روگ ءَ یا آ گروپ اندرا نہ روگ ءَ۔ بجائے اشیا کہ من تئی باروا بحثا کناں، یا تئی دگہ تے ٹھیک ہے کہ تو دیم پہ دیم آ بی، ما انگریزی اندرا گوشاں کہ یو باروا ٹوک کنگ ٹھیک ہے، ہم باروا ٹوک کنگ غلط ہے۔ آ مرد کہ موجود نہیں، ہم آ مرد، یا آ مرد مطلب اش کہ ہمدا موجود نہیں، یہ ہمائی خلاف آ بکواس کنگ، اے انتہائی ناروائیں چیزے ما کنگا۔ اور یو کہ ہستے، آ تو ٹھیک ہے، تو می دیم پہ دیما نشتی ہے، من ترا گلہ کناں، تو وثی موقف کنے، ما بحث کنوں، پازیٹیو چیزے درکفی۔ لیکن ما دوئیں مرد کہ اوار بوں، سیمی مرد باروا ٹوکا کنوں اور پازیٹیو نہ نیگیٹیو کنوں، اے ہمکریں مزائیں وبائے سے مارشیا تباہ کتو اشتا۔ تو تصور کت نہ کنے، خاص کر شہرانی اندرا بیگیں، خاص کر ہر دوستیا کہ موبائل دست کفگیں، بغیر سوچا ء سمجھا، بچار انسان ہمے رنگیں تبدیل بیوکیں چیزے۔ مرشی من جوائن نماشا نہ پڑھگاں، بانگا من نماشا شروع کناں، نی تب من چون کنے، تب منا بد گوشے شاعری اندرا کہ بے نماشے، بانگا من نماش شروع کتا نی تسی الفاظاں واپس گرے، چون گرے، تو الفاظ کشت کتا۔ ہمے رنگا من مرشی یک جاگہ یا ہندیا من جوانی من بڑ نویسگاں۔ تو منا بد گوشے، گوشے، بانگا ہمے مرد کہ اے رنگیں بڑے مردے درکفی، مئے تاریخ اندرا ہمے رنگیں نہ سر، مئے تاریخ اندرا یہ مردے ولن ء۔ اما ولن اچانک آتکو تی ہیرو بیتا، تو مرشی مئی نام گو ادب گرے، حالانکہ ہمائی خلاف آ تو شاعری ہم کتا، تو بد ہم گوشتا، تو چکر خرابیں ہبر کتا۔ تو بالکل من تئی ٹوکا گو متفق آں، اے ہمکریں مزائیں بیماری اے، اور ما اگر باقی کل کاراں بلوں اے بیماری خلافا اگر جنگا کنوں، مئی دلشی مئے زیند ہے مزائیں مقصد پورا بی۔ اگر ما اے قومی کارے، راجی کارے، فرضی کارے، بایدیں کہ ما ہر کسے ہمے ہبرا کور کنگے، بایدیں ما یک گوشگ صاحب مرد موجود نہ، مہربانی کن۔ مئی دیما ہمے ہبرا، من یا تری ساری واجہ شاہ محمد مری صاحب سلام گوشی، دیوان مردماں۔ وعلیکم السلام۔ جی، واجہ منی جست ایش انت کہ مرچی بلوچ چاگرد ءِ تہا کہ فیمینزم ءِ گپ بوگ ءَ انت، آیا فیمینزم ہمیش انت کہ مخلوق گوشی کہ میرا جسم میری مرضی، آیا اے فیمینزم ءِ بلوچ چاگرد ءِ تہا گنجائش ہست؟ اگاں گنجائش ایشی ہست انت، گڑا بلوچ چاگرد ڈسٹرائے نہ بی؟ من کمکے ہمے جست ءَ دیما بری۔ پرچا مرچاں مئے لہتیں مردم کہ استاں، آ باقاعدہ مئے یوتھ ءَ را، مئے جواناناں، جنکاناں، بچکاناں ہمے سکھ دیگایاں کہ بلوچ چاگرد، بلوچ کوڈ آف کنڈکٹ، بلوچ رسم و رواج جوان نہ آں۔ اور شما چہ بلوچ رسم و رواجاں بغاوت بکنے۔ نہ کہ ایوک ءَ بلکہ ہما گوشاں وٹا سٹا یا ادلی بدلی اے وڑیں چیزانی ہلاپ ءَ نہ، بلکہ جنکاناں اے سوج دئیگ بوگ ءَ کہ تو ماس و پس ءِ گپا ہم مزو، انچو آزاد خیال بو کہ تو وتی وڑا برو۔ سور و سربر پکا۔ ہمے رنگا بچک ءَ را ہم گوشگ بی کہ اے قید و بنداں پروش۔ نو اے رنگا یک فیمینزم یا کہ مئے سوسائٹی ءِ تہا ہما پیٹریارکل نظام ءَ را اگاں اے رنگا یکے پروشگ لوٹی و میٹریارکل نظام آرگ لوٹی یا برابری ءِ بنیاد ءَ، ایشی ءِ بلوچ سماج ءِ تہا یا چاگرد ءِ تہا چہ وڑیں پازیٹیو، منفی یا کہ نیگیٹیو اثر کپاں؟ یک جست۔ دومی جست واجہ منی ایش انت کہ بلوچ چاگرد ءِ تہا مرچی قبائلی نظام ءِ نعم البدل ریاست پاکستان ءَ دات کرتا یا نہ کرتا، یا آیا پاکستان ءِ کورٹ، پاکستان ءِ پولیس، آئی عدلیہ مئے قبائلی نظام ءِ نعم البدل ءَ یا نہ؟ او مئے اے دومی جست۔ سیمی جست ءَ واجہ کنی، منی جست باز دور شتاں۔ سیمی جست ایش انت کہ بلوچ چاگرد ءِ تہا آجوئی ءِ دیما آیا مئے قبائلی نظام انت کہ آئی مارا مرچی غلام کرتا کہ مئے آجوئی ءَ طول کشتا، یا کہ نہ، اے ہما سرکار ءِ وتی ظلم و زوراکی انت کہ آئی مئے سرا مرچی آتا قبضہ کرتا؟ اگاں نہ ما گوش ایشی مستریں سبب مئے قبائلی نظام انت کہ ما غلام آں۔ ایشانی جستانی سرا واجہ شما اگاں چمشانکے دے، منتوار۔ جی سنگت، سری تو سوال ہمیشہ ہما تا فیمینزم ہبر کتگا۔ مار بل ما تو دومی چیزوں، امریکہ و یورپ ہم فیمینزم لفظ غلط ہیں۔ اے فضولیں، نفرت لفظے، بیکاریں لفظے۔ اور یعنی ہما سماج اندرا کہ تو ٹورنامنٹ کنے یا تو ہما گندے فٹبال ٹورنامنٹ بنت تو ہاکی ٹورنامنٹ بنت، تو اگر مرد و جنین ٹورنامنٹ آپسا کنے تو شی مطلب چی؟ شی مطلب ہمیش تو سماج ءِ یونٹی ءَ نقصان ءَ دیگ ءَ، تو سماج ءِ اتحاد و اتفاق ءَ نقصان ءَ دیگ ءَ۔ تو فیمینزم تو بکواس ہے، خرابیں چیزے۔ اور ہمیں تو نعرہ کہ جتگا، اے نعرہ تو بالکل انتہائی واہیات ہیں، اے تو بالکل کارے نہیں۔ بلے یعنی اے ٹوک ما کثا کہ ما ریجیکٹ کثا۔ لیکن اشی مطلب اے ہم نہیں کہ تا، یعنی بلوچ بیگ ءِ نشانی ایش ہیں کہ تو جنین ءَ کٹ ئے، تو جنین ءَ بہا کن ئے، تو جنین ءَ جن ئے، تو پہ مال بھائی آئی ءَ آروس دے، تو بے گناہی ءَ سیاہکار کن ئے، تو تعلیم ءَ مہ دیئے، دوئیں انتہائیں چیز انت۔ بل جنینانی حق جدائیں چیزے اور اے فیمینزم و شیمینزم اے جدائیں چیزے کہ تو اگر سماج اندرا بچار، تو اگر جنگ کھئیں گوں اے وخت چکا تو ڈنی مخلوقات کی شاید ہماہاں گوں تئی جنگ ہیں۔ ہمیں وخت ہر وخت ہے کہ اے جنگ ختم بیث، گڑا تسی جند اندرا سوچے کہ تاں ترقی ءَ تاں چیز مار دارگیں، کجام چیزیں کہ مئے رکاوٹ ہیں، تو ہما فیصلہ تو پدا کنے۔ اے وخت چکا تو اے جھگڑا ہی نہیں۔ ہاں، جنینانی حق بھئی تعلیم، آئی علاج، آئی نوکری، آئی سیاست اندرا حصہ گرگ، کسا نگوشتگا، آہیں وس آتکگاں۔ تو گند منی ترا ذکر کتگا کہ 10، 12 سال بیتہ جنین مار لیڈ کنگا، مئے رہنمائی کنگا سیاست اندرا اور شاید علم اندرا ہم۔ ہمیکر گائناکالوجسٹ پیدا بیتہ، ہمیکر ریسرچر پیدا بیتہ کہ نی ما گزارڑائی کنگا ہما جنکانی حالت، جنینانی حالت کہ 25 سال ءَ پیش ءَ است، آنی نئے باز فرق آتکا۔ تو دوئیں ٹوکاں میاں بایدے کہ شما سرپد بے کہ فیمینزم انتہائی، یک انتہائی ناروائیں لفظے، غلطیں چیزے کہ تو ہر گسے آ گوشے کہ ڈنڈا ءَ زیریں، آپسا شما پس و جنک جھگڑا کنے، یا زال و مرد شما جھگڑا کنے، یا گہار و براس شما جھگڑا کنے، لوگ اندرا کیا گنوخی ہے، دماغ تی خرابیں، چون کنگے؟ یونٹی چون بی؟ اگر قبیلہ یا قوم اگر تو جوڑ کنے تو ہمکر کہ مردین ضروری ہیں، ہمکر جنین ضروری ہیں، جنین بغیر مرد نے، مرد بغیر جنین نے، تو دوئیں، تو ایشانی جنگ آپسی یا بالکل می سمجھے نہیں کہ کسے گوشی ایشیں جنگ ہے۔ ہاں، ہما کہ حق کے است نے صاحب، ہاں، حق تو دیے گی۔ اور ما ہمیں معاملہ اندرا باز بدنامیں مردیاں کہ ما ایشانی حقانی باروا ہر وختے ءَ ٹوکا کنگا کہ بلوچ سماج یک قدمے ہم دیم ءَ نہ رو اگر آ جنینانی عزت ءَ مہ کنت، آ جنینانی حق ءَ مہ داں، آہانی تعلیم وغیرہ وغیرہ وغیرہ۔ اے تو یک جاگہ ہے، لیکن اشی مطلب اے بالکل نہیں کہ تو جنینے یا مردے یا کسے ءَ گوشے میری، مرد اگر کسے ءَ گوشی کہ میری جسم میری مرضی، دومی توپکے زری ٹوکی تھی سیاہ کتی کتے، آئی چے ٹوکے کنگے؟ تو اے ہنچویں فضولیں ہبراں۔ فیمینزم نئے سوشلزم اندرا جائز ہیں، نئے فیمینزم جمہوریت اندرا جائز ہیں، نئے فیمینزم بلوچ اندرا جائز ہیں۔ ہمے وڑا جنین غلامی نئے بلوچ اندرا جائز ہیں، جنین غلامی نئے جمہوریت اندرا جائز ہیں اور جنین غلامی نئے سوشلزم اندرا جائز ہیں۔ تو منی اندازہ ہمیش کہ من ہمے جواب داتا، دراج بیثہ بی، بلے گونڈیں ٹوک ہمیش کہ دوئیں انتہایاں مار دوئینانی باروا خبردار کنگی۔ ہر وخت کہ تو فیمینزم مخالفتا کنگے، ہما وختا ترا گوشگی کہ اشی مطلب اے نہیں کہ منی مکہ ماس بے قرآن وانگا، بے پڑھائی یا بے ہنچوشیں اولاکے جانورے بی۔ دوئیں ٹوک ترا کنگی۔ ہمے سوالا جواب ترا ما ہمے داتا، منا گوں زیادہ ٹوک بازاں، بلے گڑا دراج بی۔ دومی تو گوشتا کہ قبائلی ءِ مئے نظام ءِ نعم البدل آیا ماڈرن ریاست یا فلانا نام تہ گپتگا، فلانا ریاست استیں یا نہ، ایشی باروا دروکا احتیاط مار کنگی۔ اگر تو ترا وثی کلچر چکا باور ہیں، اگر ترا وثی کلچر چکا اعتماد ہیں، اگر ترا وثی کلچر چکا یقین استیں، محبت استیں، تو کلچر وث نوخیں جوائیں چیزاں اڈاپٹ کن۔ بچار تو ضروری نہیں کہ تو گوشے کہ من فلانا ریاست نام گپتا گڑا منی کلچر چوش بی، اگر من ہما ریاست نام نہ گپتا، ادروائز ریاست نام گپتا، گڑا چوش بی۔ ریاست نی ایں 21می کرن ءِ ضرورت ایں۔ آ ریاست کلات ءِ بھی ہم ضرورت ایں، آ کلات، آ سیوی وت ریاست ءِ جوڑ کنئے تئی مرضی، بلوچستان ءَ ریاست ءِ جوڑ کنئے تئی مرضی، یا تو کنفیڈریشن ءِ کسے ءَ گوں جوڑ کنئے، انڈیا ءِ یا ہندوستان ءِ یا افغانستان ءِ یا خلیجی ملکاں گوں، ریاست تو نی ضروری ایں، اے خاطرا ضروری ایں کہ سماج باز پیچیدہ بیثہ۔ نے ہما کارخانہ آتکگاں، نے ہما بس آتکگاں، نے ہما ٹرین آتکگاں، نے ہما ٹیلی گراف آتکگاں، نے ہما I T آتکگاں، نے ہما بایوٹیک آتکگاں، اکر چیز زیادہ بیگاں کہ نی ریاست ءَ سوا کنٹرول بیثہ نہ۔ مثلاً سمپل بلوچی زبان ءِ ترقی ءَ من ہم لوٹاں، تو ہم لوٹی، کجام بلوچی کہ زبان ءَ وثی ترقی ءَ، بلے ریاست ءَ سوا اے ترقی ما داثہ نے۔ داں وخت ءَ ترا اے قوت مہ بی کہ تا اسکول ءِ کورس ءَ، نصاب ءَ، دراہی ءَ بلوچی اندرا بکنئے، سائنسی بلوچی اندرا کنئے، تو ریڈیو، ٹی وی ءَ، تو بورڈاں، جلسہ آں، تقریراں، خطاباں، اخباراں، کلاں بلوچی اندرا کنئے، اے تو ریاستانی کار ایں، اے عام مردمانی کار تو نہ۔ قبائلی نظام نے، نی تو قبائلی نظام بچار ہما رنگا سر نیاتکا، پش نہ کپتا۔ قبائلی نظام شتا آہستہ آہستہ ترقی ءَ کنانا، ردوم ءَ ورانا ورانا۔ مثلاً یک وقتے ءَ منا یاد ایں کہ ما، یعنی بگٹی ءَ کہ دیثے مری ءَ تو ہمے رنگا سمجھ کہ دو دشمن آپس ءَ۔ نہ، نی ما آپس ءَ صرف کوئٹہ ءِ صوبائی دارالحکومت بیگ ءِ وجہ ءَ اکر فرق آتکا کہ نی مری ءِ بلوچ مکران ءِ بلوچ ءَ گوں بلوچی ءَ ہبر ءَ کرت کنت۔ مشکل ہستیں، سرپد نہ واں، لیکن آہستہ آہستہ۔ یا مینگل ءِ براہوئی و بزدار ءِ بلوچی نی آپس ءَ ہمے رنگیں وڑے ءَ گپ شپ کننت، پہ کوئٹہ صوبائی دارالحکومت بیگ ءِ وجہ کہ یک دگر ءَ سرپد بیثہ باں اردو محتاجی ءَ بغیر ہم۔ یا من ہمیش گھنٹہ ءَ گوں ہبر آیاں، منی لہجہ جدائیں، من کوشش ءَ کنگاں چیزے مغربی و رخشانی ڈائلیکٹ ءَ ہم لفظانی ہوار کنگا، لیکن من خبر ایں کہ ممکن نہ، بلے من اے اندازہ بی ایں کہ نی ہمکر ما ترقی کتا کہ ما یک دگر ءَ پوہ بیگاں و سرپد بیگاں کہ من چے گوشگاں، تہ چے گوشگے۔ لہذا ہما قبیلائی نظام کہ چاکر ءِ زمانہ ءَ کہ ما قول کثہ کہ کسے من بروتاں ریشاں دستا جمع من یک کشاں، ہما آ رنگا نی شتہ آہستہ آہستہ ٹرانسفارم بیثہ۔ بچار ٹرانسفارم بیگ جدائیں چیزے، لٹا گوں تبدیل کنگ جدائیں چیزے۔ دیما ما کل شودگاں، بچار امریکہ ہم شودگاں، یعنی امریکہ بے منا یا انگریز کہ آتکگ مئے چکا، باقی یعنی مثال ہم ندیاں، من ترسوخیں نیاں کہ انگریز کہ آتکگ گوشتی من شمار دیما شودگ نے، بیا من تی دیما شودگ آتکاں، مطلب تہذیب سکھائینگا آتکاں، مطلب مہذب کنگا آتکاں۔ اڑے دوست، اکریں لچے ءَ شمودا آتکے، ہپت سمندر ءَ تو آتکو منی سرا حملہ کنگ ءَ، اے تہذیب ایں یا پہ وثی آزادی و وثی وطن ءَ پہ جنگ کنگ ءَ، سامراج دشمنی زیادہ مہذب ایں۔ تو اے رنگا بالکل نہ کہ ریاست مئے ضرورت ایں، آہستہ آہستہ ہما ضرورت مارا اندازہ ہم بیگیں۔ آ ریاست ءِ ہر طریقہ ءَ کہ بی ہمائی ءَ تو سوچا وثی ءَ کن، ما وثی سوچا کناں۔ لیکن قبائلی نظام نی رکاوٹ نہ، کلچر ہمے رنگیں دیمروی ءَ کنت کہ آ دیما ہچ رکاوٹے برداشت نہ کن۔ کلچر زیندگیں چیزے، آہستہ آہستہ قبائلی نظام ءَ پیش ءَ غلامداری سماج ءَ، غلامداری ءَ راہ داث کلچر ءَ، کلچر ءَ ترقی کتو، غلامداری ختم کتو، پروشتو، گڑا قبائلی نظام آتکا۔ قبائلی نظام سوکائی، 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 سوکائی پروشتا، نی تو اندازہ تو کن کہ نی، یعنی 30 سال، 40 سال بیث تو سیاسی پارٹی اندرا نی کجا سیاسی پارٹی کہ یک قبیلہ اے، یعنی ما ظاہری سیاست ءَ گوشگاں، ہمے پارلیمانی و ہمے اے سیاست ءَ، باقی تو آئیاں تو بل۔ ہر سیاست ءِ اندرا تو گندے کہ ہاں، ایز اے ہول بلوچ ءِ یک قبیلہ اے نی آئی ءَ ڈومیننٹ ہما رنگا نہ۔ تو کلچر ہمکر زوراور ایں، تو صرف آئی سرا ایمان ءَ بدار، آئی سرا باور ءَ کن، آئی سرا آئی ءَ گوں محبت ءَ کن۔ کلچر وتی راہ ءَ بوژی، ہما نیگیٹیو چیزاں وت بارت، بہندیں آفے من ترا اولا گوشتا، آ صاف کنانا بارت۔ تئی سیمی سوال عجب نیا آجوئی و قبائلی نظام۔ نی ہما تے ہما چمی جواب ہمیشی اندرا من ترا داتا کہ نی کولیکٹیو بلوچائزڈ پالیٹکس بیث، نی ہما ٹرائبلائزڈ پالیٹکس پش نہ کپتا۔ بالکل نی ہمے رنگا نہ کہ سیاسی پارٹیانی اندرا ہم، اسٹوڈنٹس آرگنائزیشنانی اندرا ہم، جنینانی تنظیمانی اندرا ہم من گندگاں، او ہما اے کہ ظاہر، آ کہ ظاہر نیا ہمانی اندرا ہم نی ہما مئے کلچر ءَ او مئے نظریہ ءَ ہما قبائلی چے نیست ایں، ڈومیننٹ نی نیست نی کہ نی خامخا فلانا قبیلہ باز بہادریں اے جنگ ءَ کثا کن اور فلانا کہ استیں آ جنگ ءَ کثا نہ کن۔ نہ، نہ، ہما کل شے اشتو وث گار بیثگاں، بجائے ما بحثا کنوں، پریکٹیکلی آ رنگا اشتو ثابت بیثا کہ آ گار بیثگاں۔ ترا جی ایں۔